Yekî bexêrhatinekî germî hemûtan ekem mêwane berêzekan. Bi xêr bên bo Kurdistan lankey pêkewe jiyanî neteweyî û ayînî. Pêşeweyî dest bikem be gotarekem demewê rabigeyînim carekî tir. Hawbeşî هەموو مرۆڤ دۆستانی لە جیهان بۆ لە دەستدانی پیاوێکی گەورەی ئاشتیخواز، مرۆڤ دۆست، ئەویش قەداسەتی پاپا. ئەمە یەکەم جارە کۆبوونەوەیەکی وا لە کوردستان ڕێک دەخرێت و مەبەست ئەوەیە کە جیهان ئاشنا ببی بەو کەلتورە دەوڵەمەندەی کە لە کوردستان هەیە و لە دیر زەمانەوە ئەو کەلتورە لە کوردستان هەبووە، ئەویش کەلتوری پێکەوە ژیان و یەکتری قبوڵکردن و ئازادی بیر و ڕا و دین و مەزهەب. ئەو کەلتورەیە کە ئێمە شانازی پێوە دەکەین و داکۆکیش دەکەین کە بەردەوام دەبین لەسەر ئەو ڕێگایە. ئومێدەوارم کە ئەم کۆبوونەوەیە یارمەتی دەربیت بۆ ئەوەی ئەو برایەتیە و ئەو پێکەوە ژیانە لە کوردستان قوڵتر و فراوانتر ببی. خوداپەرستی خاڵێکی هاوبەشە بۆ کۆکردنەوەی ئایینەکانی جیاواز. حەق جیا ناکرێتەوە. گەیشتن بە حەق ڕێگای زۆرە و ئایینە پیرۆزەکان هەموویان کە حەقیقەتی وەحدانیەتی خودایان قبوڵە، هەموویان بە دوای ئەو ڕاستیەدا دەگەڕێن و پێویستە ڕێز لە هەموویان بگیرێت. جەوهەری دینیش ئەخلاقە. ڕومی دەفەرموێت حەق وەک لوتکەی چیایە، چەندین ڕێگا هەیە بۆ گەیشتن بە لوتکە. بەڵام ئامانج یەکە، ئەویش گەیشتنە بە حەق. لە سەرەتای دەسەڵاتی مەشیخەتی بارزان بە ڕابەرایەتی شێخ عەبدولسەلامی بارزانی و شێخ ئەحمەدی بارزانی، ڕێزگرتن لە ئایینە جیاوازەکان و یەکتری قبوڵکردن و یەکتری قبوڵکردن بەشێکی سەرەکی بیر و باوەڕی ئێمە بووە. ئەمەش پشت بەستنە بە فەرموودەی خوای گەورە کە لە قورئانی پیرۆزدا فەرموویەتی، بسم اللە الرحمن الرحیم یا ایها الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللە اتقاکم. ئەمە ئایەتێکی قورئانی پیرۆزە و ڕێنیشاندەرە بۆ ئەوەی چۆن ئێمە لەسەر ئەو بیروباوەڕە بەردەوام بین کە ئەویش پێکەوە ژیانە و یەکتری قبوڵکردنە. کاتی بە درێژایی مێژوو کاتی هێڕش دەکرا سەر کوردستان، زۆرداران هیچ فەرق و جیاوازیەکیان نەدەکرد لە بەینی مسوڵمان و مەسیحی و ئێزدی و هەموو گوندەکانیان سووتاند، هەموو ڕاگوێزران، هەموو لە هەموویان کۆمەڵ بە کوشت کران، زیندە بە چاڵ کران. ئاخریشی شەڕی داعش کە جیاوازیان نەکرد لە بەینی مسوڵمان و مەسیحی و ئێزدی و تاوانی زۆر گەورەیان ئەنجامدا. لە مقابلی ئەوەدا پێشمەرگە قارەمانەکان بە گیانفیدایەکی بێ وێنە بەرگریان لە هەموویان کرد. و ئوستوورەی داعشیان تێکشکاند، بەڵام بە باجێکی زۆر زۆر گەورە، ئەویش نزیکەی 12,000 شەهید و بریندار. با ئەمە دەستپێکێک بیت بوو لەمە دوا کە ئەم جۆرە کۆبوونەوانە ئەنجام بدرێن، بۆی هەموومان بزانین پێش هەموو شتێک هەموومان بەندەی خواین و لە مرۆڤاتیدا هەموومان برای خوشک و برای یەکترین. بە یەکتری قبوڵکردن، بە محەبەت، بە خۆشی ئەتوانین هەموو پێکەوە بژین، بەڵام بە زۆرداری نە زۆردار دەتوانی ئیسراحەت بکات، ناوەی زۆر لێکراو دەتوانی ئیسراحەت بکات. و هەموو پێغەمبەرەکانیش تەوسیە و نەسیحەتیانەوە بووە کە دەستی برایەتی بۆ یەکتری درێژ بکەن، نەسیحەتی پێکەوە ژیانیان کردووە. ئیتر لە کۆتاییدا من داواکەم لە خۆی گەورە کە هیدایەتی هەموو لایەک بدات، ئاشتی بەرقرار بیت لە ناوچەکە و لە جیهان هەموو، برایەتی بەرقرار بیت و تەمەنا ئەکەم وەختێکی خۆش لە کوردستان بەرنە سەر و ئێمە شانازیتان پێوە دەکەین و جارێکی تر بە خێر هاتنێکی گەرمی هەمووتان دەکەین. سوپاسی هەموو ئەو بەڕێزانەش دەکەین کە ئەم کۆبوونەوەیان تەرتیب داوە و ئەم بەرنامەیە دەستیان خۆش بیتن و وەسەلام عەلەیکم.